کس دن بال فلسطینی سگو تھی اج تھی پرواہ کہنی اسا نا دے مسلم رہ گئے ہیں جڑے بت ہن بت وچ سا کہنی اسا نا دے مسلم رہ گئے ہیں جڑے بت ہن بت وچ سا کہنی کیڑے بچ کے ویسن او بال ہوئے جنہیں بالیں دی کوئی جا کہنی ویسن معصوم بہشت اندر بیا بچیا ساغر راہ کہنی ویسن معصوم بہشت اندر بیا بچیا ساغر راہ کہنی ہے فرض جہاد ہر مومن تے کر فرض عظیم ادا دیو ہے فرض جہاد ہر مومن تے کر فرض عظیم ادا دیو ہر کافر کو ہر ظالم کو اوقات اچ اج یاد دیوا دیو حبدار حسینی کربل دا ہن ول ماحول بنا دیو حبدار حسینی کربل دا ہن ول ماحول بنا دیو علی آصف بیت المقدس کو ہر حال آزاد کروا دیو چاہو آو وقت گیا سا کافریں کو کرو یار دفن میدان چاہو تیوے مسلک فرقے سب یکجا ہوئے ڈھیرے امن میدان چاہو ہے فرض جہاد ہر مسلم تے این گال کو من میدان چاہو اساں اسلم سر تے پاکے سئی خود آپ کے فن میدان چاہو